السلام عليڪم فرينڊس، اڄ اسان سنڌي ٻاراڻو ڪلاس جو سبق ٽيويهون پڙهنداسين. پهرين اسان ان کي روان ڪري پڙهنداسين، پوء ان کي هچي پڙهنداسين. شروع ڪيون ٿا. سبق ٽيويهون، سڄو پنو، سڄو پنو، اڌ پنو، اڌ پنو، پن جو ذرو، پن جو ذرو، مائو مٺو آهي، مائو مٺو آهي، مائي جو ذرو وٺ، مائي جو ذرو وٺ، پن سائو آهي، پن سائو آهي، پن جو اڌ کڻ، پن جو اڌ کڻ. سين زبر س، بي زبر ب، ڪا پيش ڪ، سبق، ٽيهه ٽي، واء زر وي، هي وانون پيش هون، سبق، ٽيويهون. سين زبر س، ڄي وا ڄو، س ڄو، سين زبر س، ڄي وا ڄو، س ڄو، پي زبر پ، نون پيش نو، پن نو، پي زبر پ، نون پيش نو، پن نو، الف زبر ا، ڌال پيش ڌو، اڌ، الف زبر ا، ڌال پيش ڌو، اڌ، پي زبر پ، نون پيش نو، پن نو، پي زبر پ، نون پيش نو، پن نو، اڌ، پن نو. پي زبر پ، نون زبر ن، پن ن، پي زبر پ، نون زبر ن، پن ن، جيم وا جو، جيم وا جو، ذال زبر ز، ري وارو، ذرو، ذال زبر ز، ري وارو، ذرو، پن جو ذرو. ميم الف ما، همزو وا او، ما او، ميم الف ما، همزو وا او، ما او، ميم زير مي، ٺي وا ٺو، مٺو، ميم زير مي، ٺي وا ٺو، مٺو، الف مد آ، هي ي هي، آهي، الف مد آ، هي ي هي، آهي، مائو مٺو آهي، ميم الف ما، همزو ي اي، ما اي، ميم الف ما، همزو ي اي، ما اي، جيم وا جو، جيم وا جو، ذال زبر ز، ري وارو، ذرو، ذال زبر ز، ري وارو، ذرو، وا زبر و، ٺي پيش ٺو، وٺ، وا زبر و، ٺي پيش ٺو، وٺ، مائي جو ذرو وٺ، پي زبر پ، نون پيش نو، پن، پي زبر پ، نون پيش نو، پن، سين الف سا، همزو آ او، سا او، الف مد آ، هي ي هي، آهي، الف مد آ، هي ي هي، آهي، پن سائو آهي، پي زبر پ، نون زبر ن، پن، پي زبر پ، نون زبر ن، پن، جيم آ جو، جيم آ جو، الف زبر ا، ڌال پيش ڌ، اڌ، الف زبر ا، ڌال پيش ڌ، اڌ، کي زبر ک، ڻي پيش ڻو، کڻو، کي زبر ک، ڻي پيش ڻو، کڻو، پن جو اڌ کڻو.